اگر گھر بیٹھے ہو مولا امیر المومنین دا خطبہ سنا رہا ہے نالن بلا کر رکھا عمر صاحب رضی اللہ عنہ جی انہاں دی موجودگی مولا امیر دا خطبہ نالن بلا کر اجازت دیو جو کو شبہ نہ تھا یا تاری سماعت میں اجازت دیو یا ذہن دی بلندی دی میں ہر دیکھیا خطبہ پڑھنا چاہتا مولا امیر المومنین ناراض نہیں سلوات نمازی اگر کٹھے ہو کے اللہم صلی علی محمد و آل محمد میں اکثر مجلس سے اعلی نہ جڑا محمد نو خلق کرے وہ علی ہے جڑا آدم نو خلق کرے وہ علی ہے کیوں بھائی جڑا سمجھ دے نہ آوے وہ اللہ ہے جڑا سمجھا دے وہ علی ہے میں قسم کھا گیا بار بار قسم دے علی اللہ دی کائنات تیرا بڑا بادشاہ ہے علی اللہ دے باقی سب کو شاہد ہے اللہ نہیں باقی سب کو شاہد ہے ایک لفظ آتی ہے ایک لفظ کون امیر المومنین دیا باپ نبی فرمانے کا میرے علی یا اللہ جانتا یا محمد جو علی کو ہے سبجھے اور وہ ایسی ہستی مرشد قبلہ شاہ دو ایسی ہستی جنہاں نے صرف اور صرف منن دا حکم ہے سوچن دا نہیں نہ اللہ نو سوچن دا حکم ہے نہ علی نو سوچن بڑا میں خطبہ مالا لی میار میار سماس میں علم میں بیٹھ دے قصیدہ پڑھنا اے میرے مالا علی نے دنیا کو اپنا دین بتایا ہے مولا علی نے دنیا کو اپنا دین یہ بتایا ہے مولا علی نے دنیا کو اپنا سال دی میرا بہت بڑا پروگرام بہت بڑی اداداری حسائن اس واسطے میں آپ کے مطابق قصیدہ پڑھنا چاہنا پوری توجہ نال سنیں میرے مولا
ਅੰਮ੍ਰਿਤਸਰ ਸਾਹਿਬ لوگاں سوال کی دا مولا قرآن سے بڑے ہوئے مولا آپ قرآن سے بڑے ہوئے کہنا کہ پہلے امام ارشاد فرمایا کون نائی علی بھائی قرآن سے میں علی دا تقابل نہ کر اللہ کے نبی کچھ کم میں علی دے زندگی میں علی او کم مکمل کی انہاں کماں دا اللہ قرآن وچ ذکر کر کے پھر قرآن مکمل کی مولا علی فرماندے نا میں علی دسنا چاہنا قرآن کون ہے میں علی کون خطبہ دے رہا مولا علی دا مولا علی فرما رہے ہیں Hey!
جس قیدی کا جنازہ چاہے چاون
اس کلیاں قید نبھائی اور نال دھیاں نائے سنے بھائی جس قیدی دا میں مسائے بننا چاہنا اور نال بھینی آئے اور نال دھیاں آئے انہوں نال پھپیاں انہوں نال بھر جائی بھائی میں لفظا کیا رات کی میں روکاں میں کوٹا سامنی حویلی بطول دا بیڑا سجا لاکھری ویل تھکا بیٹھا بیڑا دا پیا پچان ہجری بدی مہارام جمعہ دا روز مدینے دا شہر علی دی حویلی بطول دا ویڑا سجاد آخری ویل صبح دی نماز بعد علی دی بیوا جی بی بی میں کلثوم سجاد گل چ بہی پاک رات رون والی اکھی دے بوسے دے دی سجاد ہن تا خون تھک پیا رات بھی تھک پڑی اج بندی مار مئی بچان ہجری تری منت کرے نیا ہوں تو رات رونا بند کر جنا دبیا گیا سجاد رات رونا بند کر چیخ مار کروں مائی باگر دا بابا بیوا پھپھی دے گل چ بائی باپ اچا بہن کر گیا گن رات کی میرو کام بھولا سمن بیوا سے کمر جھک گئی ہے پتر ہوں تو مہربانی کر رات مانگ کر اچھا رونا با کر بابا رات رو گیا پھپھی اما رات کی موجودگی جملہ کرنا اللہ دی کائنات اے پہلا اور آخری میاں تھی جنوں غسل ملیا رات نہ رکی او تھکا بیٹھا سا صبح دی ملے شروع بیوس اللہ دی کائنات اے پہلا اور آخری میاں تھی جنوں غسل ملیا رات نہ رکی جنو کفن ملیا رات نہ رکی آخ سو کے باقر غسل لیتا ہے کفن قسم جا گیا جنا سجال کفن دے کے پہلا بند بتا باقر پیوں
کفن دے کے پہلا بن بدھا باک دوجا بن بدھا قسم یا کیا نہ ماں کر تریجا بن بدھا بدھا نہیں دیکھے تبیو نہ کفن سرخ ہو گیا بسم اللہ بسم اللہ جرا پیو دا کفن سرخ مٹ باکر تریجا بن نہیں بنا پیو دی سران دیا گلا بلا رن لکھمی بابا او میرا دکھا نہ تھکویا بابا ایک دکھ ہی جنو کلے ونرون بابا میں تیرے ہر دکھ دا بھائی والا ایک در گئی انو کفن جو ونرون سجا دے دوئے ات کفن دو بہر آئے باکر دے گا رات رو کیا جائے وہ میں کو دردی او باکر غربت تے میں نہ چاہیا میاں دنیا انتظامیہ کے گزارش ہے جڑے ٹینٹ والے نے جلدی جلدی موسم کا